تے یار، اے نا نواں موبائل ہے جیڑھا گھدے سے، ٻہوں چنڳی قیمت تے ݙیسوں، ٻہوں ہی چنڳی قیمت تے۔ تے رابطہ کرائے ساݙے نال، کمنٹ تے ݙسائے۔ تے یار، اے نا ایں موبائل the function ہے، ݙیہدے پئے ہو، ہکے ٹائم نا ݙو کیمرے آن تھیندن سامݨے۔ السلام علیکم پیارے دوستو تے بھراؤ، امید کرینداں کہ سارے خیر خیریت نال ہوسو تے ٹھیک ہوسو۔ تے اڄ دا مزیدار جیڑھا ولاگ ہے نا شروع کریندے پئے ہیں، تے ولاگ ٻہوں ہی زیادہ مزیدار ہے۔ اساں ہݨ ویندے پئے ہیں ایمرجنسی تونسے، کیونکہ اڄ ساݙے نال ٻہوں ہی زیادہ بس سین ایویں تھی ڳئے کجھ، موبائل دا ڈبہ ہی نال چاتی ویندے ہیں، ول ملدے اتھائیں، کیونکہ ٻہوں ہی زیادہ لیٹ ہے ساکوں۔ تے یار، ہݨ اپݨے چوک دے کولوں پہنچ ڳئے ہیں، ݙیہدے پئے ہو جتھاں کتھاں چکڑاں ہن۔ تے اے ہݨ نا کوٹ موڑ تے پہنچ ڳئے، اتھاں وی چکڑ پاݨی ہے، زور دا چکڑ پاݨی ہے منڈھوں تے۔ تے ہݨ ہائی وے روڈ تے چڑھیے ویندے، انشاءاللہ جلد تونسے پہنچ ویسوں تے تونسے ونڄ کے تساں کوں حالات ݙکھیسوں۔ ہݨ تونسے پہنچ ڳئے، ݙیکھو اتھاں حالیہ تاں روڈ کلیئر ہے بالکل، سامݨے جھڑ ہی زور دا بڑھیا آندے، زور دا جھڑ بڑھیا آندے منڈھوں تے۔ تے تونسے نا بارش وی تھئی پئی، اتھاں لمے پاسوں بارش تھئی ہے، کیونکہ میکوں لڳدے جھڑ جیڑھا ہے نا لمے پاسوں ڳئے۔ اتھاں بارش تھئی پئی، تھئی لیکن تھوڑی تھوڑی ہے، زیادہ نہیں نظردی، تھوڑی تھوڑی بارش تھئی پئی ہے، نظردا پئے سامݨے تساں کوں۔ تے زیادہ پاݨی، اگر زیادہ بارش تھئی نا پاݨی ہویا۔ تے ہݨ کلمہ چوک تے پہنچ ڳئے، ہݨ مڑدے پئے موبائلیں آلی مارکیٹ دو۔ اے ساݙا موبائل جیڑھا نواں گھدے سے، چارجر ایندا چیک کریندے پئے ہیں، چارج کیویں تھیندے، فاسٹ ہے کہ نہیں، گڈ تھیندا پئے، چیک کیتے سے، ٻہوں چنڳا چارج تھیندا پئے۔ تے اے باقی موبائل آلی مارکیٹ دا سین ہے، رش کش کوئی نہیں، کیونکہ بارش تھئی پئی ہے، شام the time ہے، ولا محرم ہے۔ اے موبائل اپݨے کوں اساں کور چڑھویندے پئے ہیں، اے جیڑھا سامݨے جھلی ٻیٹھن، اے تے ٻیا موبائل ہے، لیکن ساݙا ٻیا ہے۔ اے سارے موبائل تے کور چڑھ ڳیا، لیکن ایکوں کٹنگ کرݨی ہے نے، او کٹ ݙیندے پئے ہن۔ اے پھٹ ڳئے، اے ایکوں پھٹے ہیٹ زیادہ کرݨ دی وجہ کہ ہیٹ ݙتی نے ایکوں۔ ہک منٹ ݙکھیندا، سکرین شکرین ہر شے ٻاہر آ پوندی سی۔ اے یار ہک منٹ، اے چیک کرو تے ٻلدا ہے، لیکن اگر کہیں گھنݨا ہووے، اے ݙو ترے سال دے نا، ݙو ترے مہینے دے ٻالیں واسطے چنڳا ہے، خالی لائٹ ٻلدی ہے کھیݙݨ واسطے انہیں دے۔ ݙو ترے سال دے تے میݙے بھتریجے وی نہیں کھیݙدے ایندے نال۔ باقی کہیں گھنݨا ہووے تاں اساں ٻہوں چنڳی قیمت تے ݙیسوں، ٻہوں ہی چنڳی قیمت تے۔ تے رابطہ کرائے ساݙے نال، کمنٹ تے ݙسائے۔ تے یار باقی نا تونسے چوں ول آئے ہیں، ٻہوں ہی زیادہ لیٹ تھی ڳئے ہیں، بھرا تھوڑا کم تے ونڄݨا ہئی ݙو۔ تے ات واسطے اتھوں دے ولاگ کجھ کجھ بݨائے سے، کوشش کیتی سے بݨاوݨ دی، لیکن ٻہوں ہی تھوڑے سین ہیں۔ تے نواں موبائل ہی تساں کوں ݙسیندے ہیں، پوری ڈیٹیل ݙکھیندے ہیں، تے ول پسند آوے تساں کوں ضرور ݙسیسوں۔ تے یار، اے نا نواں موبائل ہے جیڑھا گھدے سے، ایندا ناں ہے اوپو F19 پرو۔ اے چیک کرو، ایندا تساں کیمرہ رزلٹ، ایندا اصل فنکشن جیڑھا ہے نا، او ہݨ ݙکھیندے ہیں۔ 8 128 اچ ہے، تے ٻیا ایندا کیمرہ 50 میگا پکسل، تے ٻیا کیہ شے ہوندی ہے، چارجر فاسٹ ہے، سی ٹائپ ہے۔ تے ٻیا تقریباً ایہے فنکشن ہوندن جیڑھے میݙے ذہن وچ آندے پئن۔ تے ایندا کیمرے دی جیڑھی خصوصیت ہے، او ڈبل کیمرہ ہکے ٹائم ورک کریندے، او تساں کوں میں ہݨ ݙکھینداں۔ تے یار، اے نا ایں mobile the function ہے، ݙیہدے پئے ہو، ہکے ٹائم نا ݙو کیمرے آن تھیندن، سامݨے ہک کیمرہ چلدا ودے، پچھلا کیمرہ، ݙوہائیں چلدے ودن۔ ݙسیسو اے ساݙے نویں موبائل دا کیجھاں فنکشن ہے۔ اے بھرا ہوندا ہے، ساݙا موڈ ہئی صحیح ایجھاں موبائل وٹواوݨ دا، لیکن اساں نہیں وٹوایا۔ ایݙو ٻائے چدیاں والے لڳے پئن یار، میکوں نہیں ویکھی ݙیندے۔ ہائیں بھائی، میکوں کھݙاؤ چا۔ اچھا، ہک ہک مارݨ ݙے، ہکا ہکا صرف۔ استاد، ہکا مارݨ ݙے، استاد، توں مارݨ ݙے۔ افانیہ، توں مارݨ ݙے، ہکا۔ ہکا صرف۔ کوڑ ہوسی، اچھا، سچی والی نہ ہوسی۔ یار، اے انہیں دی ݙوئے، میکوں نہیں مارݨ ݙے ہکا۔ میں کھیݙیا کݙے نہیں۔ میں کھیݙیا کݙے۔ یار، اے نا اڄ کل چدے کھیݙدے پئن۔ استاد، چدے کھیݙدے پئے ہو اڄ کل؟ ہائیں۔ کوئی جواب ہی ݙیو۔ سارے بھڄدے نے اڄ، پتہ نہیں کیا وجہ ہے۔ 100 روپے دا موبائل لیوݨ آیا یار، اے میکوں 100 روپے قیمت ݙسی کھڑن، تساں ہݨ ایندی آپ ݙسائے۔ اے موبائل ہے یار، صحیح موبائل ہے، سستا ہے موبائل، ہاں۔ تے یار چیک کرو، اے نا سامݨے اتوں جھڑ وی بڑی آندن، فل زور ہے جھڑ کوں۔ تے ایں ٹائم میں نا نیٹ تے آیا، اودا نیٹ وی کھدے کھڑن اتھاں۔ ولا کرکٹ دے چکر لیندے ہیں، پہلے نیٹ تے چکر لیسے، ہجوانی دا نیٹ ہے۔ شغل میلہ لڳا پیا رہندے چنڳا ماشاءاللہ۔ تے انہیں دی ہک، مطلب، ہک ٹیم کھیݙ ڳئی ہے، بیٹنگ کھیݙدی کھڑی ہے، ٻئی اڄݨ کھیݙݨی ہے۔ تے یار ہݨ نا کرکٹ تے پہنچ ڳئے ہیں، بارش آندی کھڑی ہے تھوڑی تھوڑی، میکوں لڳدا میکوں گھر ونڄݨا پوسی موبائل، کیونکہ پُس ویسن سارے۔ موبائل دا ݙر ہے، باقی کوئی خطرہ کوئی نہیں۔ تے یار بارش ہے، میں نا گھر توں بھڄدا وداں، موبائل سنہیں تھیوݨ دا خطرہ ہے۔ اللہ نواں موبائل ہے، تساں پتہ ہے نویں موبائل دی جیویں بندہ کیئر کریندے نا، بس ٻئی نہیں تھیندی کئی ݙیہاڑ۔ تے یار چیک کرو ساݙی سبزی کوں، کیا خوبصورت سین ہے، تھوڑی تھوڑی بارش ہے تے ولا ایݙو ساݙی سبزی ہے، ٻہوں ہی پیارا سین۔ تے یار ہݨ نا ݙوجھا ݙیہاڑ تھی ڳئے ہݨ فجر ہے، تے ہݨ اڄ دے ولاگ دے اتھاں ہی کریندے ہیں اینڈ۔ تساں نا ساکوں ضرور ݙسیسو کہ موبائل ساݙا کیجھا ہے، اوندے نویں فنکشن کیجھے ہن۔ تے اگر ولاگ پسند آیا نا، لائک، فالو، شیئر ضرور کریسو، تے چینل کوں سبسکرائب بھی ضرور کریسو۔ ہݨ کریندے ہیں اڄ دی ویڈیو اتھاں ہی ختم۔